ماشاءاللہ، ولاگ تے اڄ لاہور دی پہلی بارش، مون سون کی لاہور کی پہلی بارش۔ حسن سائیں۔ حسن سائیں، بارش دے وچ چاہ دا پروگرام زبردست بݨایا سی تے ہݨ تساں ݙیہدے پئے بارش کہ ٻہوں زیادہ تیز بارش تھیندی پئی ہے۔ اے صبح صبح the time ہے لاہور دا تے وی آئی پی بارش۔ اے مون سون دی پہلی بارش تھیندی پئی ہے اڄ۔ تھوڑی دیر پہلے وی تھئی ہے تے ہݨ وی شروع تھیندی پئی ہے۔ ماشاءاللہ، خوبصورت نظارہ بارش دا۔ اڄ اللہ خیر کرے کہ سویرے سویرے بارش شروع تھی ڳئی، تقریباً کوئی 7:30 the time ہے صبح صبح۔ اے اڄ سویرے سویرے بارش، ماشاءاللہ کہ سارے دل بناتے پاک ورکا ولاگ تے بارش سویرے سویرے شروع تھی ڳئی۔ اللہ خیر کرے، اڄ کم دا کیا بݨدے۔ تے تساں کمنٹ تے ݙسیسو کہ تہاݙے علاقے بارش ہے یا کونی۔ اے لاہور دا ہے جو اڄ پہلی بارش شروع تھی ڳئی ہے ماشاءاللہ۔ تے بارش وی ٻہوں تیز شروع تھی ڳئی ہے۔ اے تساں ݙیہدے پئے کہ بہت تیز بارش ہے۔ مزید تہاکوں ذرا نا ٻاہر کھڑ کے ݙکھیندے ہیں۔ وی آئی پی بارش دا موسم تے نال چائے مرشد۔ آہا، انجوائے۔ اتھائیں کنے اساں اپݨے ولاگ دا اینڈ کریندے ہیں۔ اڳلے ولاگ تک اللہ حافظ۔